مئے کلیں زندگی ءِ ہر معاملہ و ہر گپ و حالتانی تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا استخارہ فرمائگا ات و مارا استخارہ تعلیم دیگا ات۔ چہ اندازہ و چہ پیم؟ کما یعلمنا السورة من القرآن۔ اللہ ءِ کلام ءِ اگر سورت نازل بوتیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ پیم مارا آئی بابتا یعنی توجہی فرمائیں تاکہ ما آ سورت ءَ یاد بکنیں، یاد بداریں۔ استخارہ ءِ دعا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا ہمے پیم وانینت، ہمے پیم مارا تعلیم دات۔ یعنی ہما مبارکیں الفاظی ہمارا وانینت، یادی دیائینت و ہمے عمل ءِ جندی ہمارا تلقین و سر و سوج فرمائینت۔ فرمانی کو، اذا هم احدکم فلیرکع رکعتین من غیر الفریضہ۔ فرض نمازانی تہا نہ، غیر فرض نمازانی تہا، غیر فرضیں دو رکعت بوانی و پدا اے دعا بوانی۔ پدا وتی حاجت وتی رب دربارہ پیش بکن۔ و اللہ ءِ ذات علیم و خبیر ایں، وتی عرضہ پیش بکن تا اے وت بزان کہ من چے لوٹگا آں۔ انسان ءَ را وت اندازہ بہ بی کہ من چے لوٹگا آں و منا چے چے لفظ و دانک گچین کنگی پرے دعا و فریاد ءَ۔ و ہمے پیما ہمے باب ءِ تہا تحیت المسجد ءِ گپ ہم ہستیں۔ قتادہ ابن ربعی الانصاری، اے راوی ایں، صحابی، فرمان کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا فرمان دات، مارا حکم دات کہ اذا دخل احدکم المسجد، چہ شما کسی کہ مسجد ءَ پترت، فلا یجلس حتی یصلی رکعتین، تا دو رکعت تحیت المسجد نونتا منندی۔ تحیت المسجد دوئیں رکعتاں بوانی پدا۔ عبداللہ ابن عمر رضی اللہ عنہ فرمان کن، صلیت مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم رکعتین قبل الظہر ورکعتین بعد الظہر ورکعتین بعد الجمعہ ورکعتین بعد المغرب ورکعتین بعد العشاء۔ ہما گپ ات کہ روچ ءِ نماز دو دو رکعت۔ روایتانی تہا اے ہم ہست البتہ کہ ظہر ءِ فرض ءَ پیسر چار رکعت، مثلاً جمعہ ءِ روچ ءَ ہم چار رکعت چہ فرض ءَ پیسر، و دو رکعت چہ فرض ءَ بعد، پدا دگہ چار رکعت فرض ءَ بعد، اے ہم ہستاں و اے تمامینانی درجہ فرضی نماز نہ ایں۔ بزانت اے ہبر۔ پہ گم و گیگ انسان اشان وانی پشومان نہ بی، نہ وانی پشومان بی۔